دوستو، کیا حال ہے؟ میں ہاں تہاݙا بھرا تے تہاݙا دوست، تہاݙا بھائی رفیق بلوچ۔ تے اڄ آپاں ڳالھ کریسوں، ساکوں جیڑھا ایں حکومت نے ساکوں لولی پاپ ݙتا ہئی، ساکوں ہک صوبہ محاذ نے جنوبی پنجاب صوبے دا جیڑھا نا ہک ساکوں، مطلب ہے، نوید سݨائی ہانے، وعدہ کیتا ہانے کہ اساں ݙیسوں، او ساݙی موجودہ حکومت حالے تک وی پورا نہیں کریندی۔ پورا کیا کریندی پئی ہے؟ الٹا تماشا بݨ ڳئے۔ ساکوں اعلان کیتے نے، اساں سیکریٹریٹ بݨیندے پیوں۔ ہݨ سیکریٹریٹ دی صورتحال اے ہے کہ او ادھا ملتان ہے، ادھا بہاولپور۔ یعنی اتھاں ہݨ او جیڑھا او آہدے ہن کہ اساں جیڑھا نا پولیس دا ایڈیشنل جیڑھا اے ڈی I جی ٻلھیندے پئے سے، او ملتان ہوسے وے، تے جیڑھا چیف سیکرٹری ہوسی، او بہاولپور ہوسی۔ یعنی انتظامی معاملات بہاولپور، پولیس دے معاملات ملتان۔ یعنی اساں ول ݙو شہریں دے درمیان جو ہے نا، اڑ تے کھڑ ڳئے سے۔ یار، اے ساکوں سیکریٹریٹ تاں کیوں ݙیندے وے؟ جب ساری قوم نال، ساری عوام نال، سارے سرائیکی بھراویں نال تساں وعدہ کیتا ہوئے کہ اساں صوبہ تہاکوں ݙیسوں، صوبہ کیوں نہیں ݙیندے ساکوں؟ بھراؤ، ہک دفعہ ول تہاݙے نال دھوکا تھیندا پئے۔ ساݙے سرائیکی نال ولا ہک دفعہ اے حکومت چکر چلیندی پئی ہے۔ اے ساکوں ہݨ مطلب ہے نہ ہی انہاں کنوں فیصلہ تھی سڳدا پئے کہ ملتان بݨاؤں یا بہاولپور بݨاؤں۔ یار، ساݙے کیتے ݙوہائیں شہر سر اکھیں دے اتے ہن۔ ملتان اولیاء دی زمین ہے۔ ہوندا ہک ثقافتی، مذہبی، روحانی، ہک قدیمی ہک جیڑھی تاریخ ہے۔ ایویں بہاولپور وی ساݙے کیتے نوابیں دی وجہ کر کے ہک اچھا شہر ہے۔ تے ساکوں خدا دا واسطہ وے، جیکوں بݨاؤ، ملتان کوں بݨاؤ، بھاویں بہاولپور کوں جیڑھا نا صوبائی دارالحکومت بݨاؤ، بݨا تے صوبہ ساکوں ݙیو۔ ساکوں سیکریٹریٹ دے چکر اچ وی نہ الجھاؤ۔ اے میرے بھراؤ، ساکوں جیڑھا ہے صرف الجھایا ویندا پئے، کوئی ساݙا صوبہ نہیں بݨیندا پئے۔ ساکوں شاہ محمود قریشی ہووے یا تاں طارق بشیر چیمہ ہووے یا جیڑھا ہے نا اے خسرو بختیار وغیرہ ہوون، انہیں صرف اپݨے سیٹاں جیتݨ دی خاطر، اپݨے سیاسی مفادات دی خاطر اور جو ہے نا اپݨے مخالفیں کوں ہراوݨ دی خاطر ہک نعرہ مارے اور عوام نال ہک دھوکا کیتے نے، فراڈ کیتے نے۔ ورنہ کیا انہیں کوں رکاوٹ ہے صوبہ بݨاوݨ دے وچ؟ ݙسو۔ یعنی 2 سال دے بعد تساں صوبہ دا بݨاوݨ درکنار، تساں اے نہیں فیصلہ کر سڳے کہ ہیندا صوبے دا دارالحکومت کیڑھا ہوسی۔ قریشی صاحب، شاہ محمود قریشی صاحب، انج آہدن بھئی ملتان ہووے، اتوں طارق بشیر چیمہ آہدے کہ میݙے ایہا ہووے۔ کہ یار، ایندے وچ عوام کوں نہ ذلیل کرو، عوام دے پریشانیاں نہ ختم کرو۔ لاہور دے نال وی اختلاف ساکوں ہیں ڳالھ دا ہے، ساݙا ایڈمنسٹریشن دا مسئلہ ہے۔ ساکوں لاہور ویندے ݙو ݙو ترے لڳ ویندے ہن، ݙو ݙو ݙینہہ لڳ ویندے ہن۔ اگر ادھے کم کیتے اساں ملتان ونڄݨے، ٻئے کم کیتے اساں بہاولپور ونڄݨے، تاں او ساݙے کیتے تاں ولا او ݙو ݙینہہ کھڑے۔ ہک ݙینہہ اساں ملتان ویسوں، کم کرویسوں، پولیس دا اگر میٹر ہے، تے ٻئے ݙینہہ اساں ایݙے ویسوں، جیڑھا ہے انتظامی کوئی میٹر ہے، تے ول ایݙے اساں بہاولپور ویسوں۔ تے لہذا عوام دے خوف کنوں، عوام دے غضب کنوں ݙرو۔ میں حکومت کوں، انہیں دے رہنمائیں کوں ولا ہک دفعہ مطالبہ کرینداں کہ جیڑھا تساں وعدہ کیتے وے، او پورا کرو۔ ورنہ ہݨ سرائیکی عوام جتنی دفعہ جیڑھا ہے تہاݙے دا چا چکی ہے، ہݨ سیاݨی تھئی ٻیٹھی ہے، اے ڳالھ یاد رکھا ہے۔ صوبہ تساں بݨایا تاں عوام راضی تھی ویسی، تساں نہ بݨایا تاں عوام دا غیظ و غضب کنوں کائنا بچ سڳسو۔ یار، عوام ٻیا کجھ کائنا کریسی، ایہا پرچی دی جیڑھی طاقت ہے نا، ہیندے نال تہاکوں اپݨی حیثیت ݙکھا ݙیسی او۔ جیویں سابقہ حکمران اگر وعدے کریندے ہن، انہیں نہیں پورے کیتے، انہیں کوں وی تاں انہیں نے حیثیت اپݨی ݙکھا ݙتی ہے، لہذا اوہا حیثیت تہاکوں ݙکھیسن۔ لہذا میں ہک دفعہ ول مطالبہ کرینداں کہ جو ہے ساݙا صوبہ جو ہے نا سرائیکستان بݨایا ونڄے۔ اور ݙوجھا ول ٻی وی ہک جیڑھی ہے او اے ہے کہ جیڑھے کجھ حکومت تجویز ہے کہ کجھ پنج تحصیلیں کوں جو ہے نا او ضلع دا بݨاوݨ دا اعلان کریندے پئے۔ ٹھیک ہے، ضرور بݨاؤ، ساکوں ہوندے اتے وی اعتراض کائنی، لیکن تحصیل علی پور پاکستان دی جیڑھا نا ہک قدیم ترین تحصیل ہے اور وݙی تحصیل ہے، اور ہیندا اتھوں ہیڈ کوارٹر دا فاصلہ وی زیادہ ہے، تے لہذا ایکوں ہک دفعہ ولا اگر تساں نظر انداز کیتا تاں عوام ایندے اتے وی بڑا احتجاج کریسی۔ کیوں مطلب ہے ہیندے بعد بݨݨ والے جیڑھے ہن تحصیلاں، او اڳوں ویندیاں پئین، ایکوں ولا نظر انداز کیتی کھڑے۔ یعنی سݨیج اچ اے آئے کہ لیہ ایون جو ہے ہݨ ڈویژن والے پاسے ویندا پئے، جبکہ ہیندے بعد جیڑھا نا او ضلع بݨیا۔ لہذا میں اے اپیل کرینداں کہ ہک تاں علی پور کوں ضلع بݨایا ونڄے، مظفر ڳڑھ کوں تساں ڈویژن بݨا ݙیو، اوندے بعد ساݙا سرائیکی صوبہ بݨاؤ۔ باقی وی ساݙے جیڑھے ہن، احمد پور کوں تحصیل بݨا ݙیو، بالکل بݨاوݨے چاہیدے ہن۔ ݙیکھو نا، جتنا زیادہ تساں تلے عوام کوں سہولتاں ݙیسو، عوام دا فائدہ ہے۔ اساں اے نہیں آہدے بھئی اوکوں نہ بݨاؤ تے ساکوں بݨاؤ، نہیں، او وی ضرور بݨاؤ۔ جیڑھا پنج چیزاں انہاں تے تجویزاں ہن، ضرور ڈویلپمنٹ تھیوݨی چاہیدی ہے، ہر جاہ تے تھیوݨی چاہیدی ہے، اور ترقی ہر جو ہے ساݙے سرائیکی بھرا کیتے ضروری ہے۔ لہذا لیکن اے ہے کہ ہر علاقے کوں ترقی ݙیو، کہیں علاقے کوں نظر انداز نہ کرو۔ اور میں اپݨے عوام، جیڑھے منتخب نمائندے ہن، انہاں نال وی مطالبہ کرینداں کہ او وی ساݙے حقوق دی خاطر آواز بلند کرن۔ لہذا ہیں دعا دے نال کہ اللہ تعالیٰ ہیں حکومت کوں اور جیڑھے ساݙے سرائیکی عوام دے صوبے دے ناں تے ووٹ گھن تے اسمبلیاں تے پہنچن، انہاں کوں اللہ ہدایت ݙیسی اور او ساݙے حق دی ڳالھ کریسن، ساݙے حقوق دی ڳالھ کریسن اور ساݙا صوبہ بݨسی۔ لیکن اگر نہ بݨیا نا، اے وی یاد رکھائے کہ ہݨ سرائیکی عوام اتنی ڳالھی کائنی جیویں پہلے سمجھدے ہاوے۔ ہݨ سرائیکی عوام دے وچ شعور آ ڳئے، تعلیم آ ڳئی ہے۔ ہیں سوشل میڈیا نے سرائیکی عوام کوں وی جگا ݙتے۔ تے لہذا بہتر اے ہے، ساݙے نمائندے کوں چاہیدا اے ہے کہ او اپݨا وعدہ پورا کرن۔ ساݙی عوام دے حالت دے اتے جیڑھا ہے نا، زیادہ اینکوں خراب نہ کرن۔ ہیں حالت کوں بہتر بݨاوݨ دی کوشش کرن۔ اور بہتری ہوں صورت وچ آسی کہ جݙاں ساݙے وسائل تقسیم تھیسن، جݙاں ساکوں ساݙا حق ݙتا ویسی، جݙاں ساکوں ساݙے وسائل دا مالک بݨایا ویسی، اور ساݙے وسائل دا مالک اساں تاں بݨسوں جݙاں ساݙا صوبہ ہوسی، ساݙی اپݨی حکومت ہوسی، ساݙے اپݨے سرائیکی ہوسن، ساݙے اپݨے لوگ ہوسن، اتنی مطلب دفاتر آسن، روزگار دے دروازے کھلسن، اور اوندے وچ ساݙے بھرا ہی لڳسن، ساݙے سرائیکی لوگ ہی لڳسن۔ تے لہذا میں ہک دفعہ ولا مطالبہ کرینداں، میݙے مطالبے بار بار کرݨ دا مطلب اے ہے کہ انہیں دے ضمیر کوں جھنجھوڑو، انہیں دے احساس کوں جگاؤ، انہیں دے احساس کوں جگاؤ، تاکہ اے لوگ جو ہے بھل نہ ونڄن۔ اور اساں وی انہیں کوں بار بار سبق یاد کروائی رکھوں، تاکہ اے وی نہ آکھن بھئی انہیں کوں بھل ڳئے سبق۔ سبق اساکوں وی یاد ہے تے انہیں کوں وی یاد رکھݨا چاہیدا ہے۔ اڄ نہیں تے کل اساں صوبہ تاں گھن تے رہسوں، اے تاں ساݙا مطالبہ ہے اور اساں گھنسوں وی سہی صوبہ انشاءاللہ، کیونکہ ساݙا حق ہے، ساݙی ضرورت ہے۔ تاں اپݨا خیال رکھائے، اپݨے دوستیں دا، اپݨے رشتہ داراں دا، اور انہیں دے وچ خوشیاں ونڈو۔ خوشیاں ونڈاوݨ نال ودھدین۔ یار، خوشیاں ݙیسو تاں لوک کوئی خوشیاں تہاکوں ݙیسی، غم ݙیسو تاں غم ہی ملسن یار۔ لہذا میں اے نہیں چاہندا کہ تہاکوں غم ملن، میرے بھراؤ، خوشیاں تہاکوں ملن۔ لہذا خوشیاں ݙیوݨ نال ودھدین۔ کہیں کوں کنڈا چبھیسو نا، تہاکوں وی کنڈا چبھسی۔ کہیں کوں پھل ݙیسو، تہاکوں وی پھل ملسی۔ او نہ ݙیوے، اللہ سئیں ضرور ݙیسی تہاکوں اوندا صلہ۔ یعنی اچھائی دا صلہ تہاݙا ضائع نہیں تھیندا۔ لہذا اچھے کم کرو تاکہ تہاکوں اچھا صلہ ملے۔ والسلام۔